السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں تہاݙا اپݨا دوست محمد اعجاز، تے تساں ݙیکھدے پئے ہو میرا یوٹیوب چینل اعجاز چوٹی۔ موسم دی اپڈیٹ ݙیواں، اڄ بارش بڑی کھڑی ہے، تے ویڈیو پہلے شروع کریندا پیا میں شوٹنگ، تے بارش آوݨ لڳی، بھاڳ ڳیا میں، تے ہݨ واپس آیا کھڑاں بارش دے بعد۔ بارش ہے پئی، ماحول ݙیکھ سڳدے ہو تساں۔ بݨی کھڑی ہے، وی آئی پی ماحول ہے، زبردست ماحول ہے، ٹھڈا ٹھار ماحول ہے۔ چینل کوں سبسکرائب کر گھنو تے بعد شروع کروں ویڈیو۔ اڄ دی مزیدار ویڈیو، اڄ دی مزیدار ویڈیو۔ میرے کول ہک شعر ہے، اگر تھوڑا جیہا یاد توں او سݨا ݙیواں۔ ونڄ قاصدا یار کوں آکھیں، ونڄ قاصدا میݙے یار کوں آکھیں، توں نہ ونڄ، میں آپے وینداں، توں چٻلیاں مریں۔ تھوڑا جیہا بس فنی وچ رلائمی تے ماحول اینجھا ہووے، ویڈیو بݨاوݨ دا دل ہی ٻیا اور تڑپدا ہے۔ زبردست ماحول ہے تے ویڈیو بݨاوݨ واسطے اڄ ٻہوں دل کریندا پیا وی آئی پی ویڈیو۔ میں گھر کنے پرے ہیں، مطلب ہݨ میں نزدیک آ ڳیا، کیونکہ میں کہ مطلب بارش وی آ ونڄے، زیادہ پس ویسوں تے بعد اسیں لکݨ دے جھاکے نہ ہوسی۔ ہݨ میں گھر دے نال آ ڳیا، ہݨ توں ہی بارش آویسی، بھاڳ ویسوں اتھوں۔ گھر دے نزدیک پہنچاں، بارش شروع تھی ڳئی، ݙیکھ سڳدو۔ ماحول ہے ذرا، اے ݙیکھ سڳدو، وݙے وݙے کݨے مینہ آ ڳئی ہے۔ ہݨ ویڈیو بݨیندا کھڑا میں، تھئی ویڈیو پہ بند کریندے، ول بعد وچ شوٹنگ کریسوں۔ بارش شروع ہے، درخت دے تلوں سہارا گھدی کھڑوں۔ ݙکھیندا اپݨے مرغی فارم دے وزٹ کرویندا۔ ساݙا مرغی فارم ہے، ݙیکھ مرغیاں دیوار تے چڑھے پن تے باقی دے تلے ٻیٹھے۔ وچ نلکا وی ہے، پکھا وی لڳا ہویا ہے، بورڈ بجلی واسطے۔ تے ہک ٻاہر کھولیا سے، بارش کنے تھوڑا پہلے انہیں کوں ڈھک ݙتا سے اتھائیں۔ او جھولے چڑھیا ٻیٹھن، جھولا بݨیا ہویا انہاں دا۔ تھوڑا گھر کنے پرے آویں تے بارش آوݨ شروع تھی ڳئی۔ ہݨ میں گھر کنے پرے آ ڳیا تے ول بارش شروع تھیوݨ تھی چکی۔ ایݙو سورج نکلا کھڑا تے ایݙو بارش شروع ہے۔ تے ہݨ میں اتھائیں درخت دا سہارا گھندوں۔ دوبارہ آیا ہمی، لیکن بارش دوبارہ آندی پئی ہے۔ تے اڄ تے اتھائیں ویڈیو کریندے پئے اینڈ، بس بڑی ہے تھوڑی جہیں۔ تے انشاءاللہ ملسوں اڳلی ویڈیو تک۔ حالیہ ݙیو اجازت، اللہ حافظ۔